السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ اتواری مکیاں وی گھٹ ہن، تے لیکن سیلاب آ ڳیا، یا اساں آہدے ہاسے بھئی ریٹ چنڳا ہوسی، لیکن ہݨ حالات بڑا خراب ہے، مکی کوئی گھندا کائنی۔ مکی چھل تے کھڑے، جیڑھے وپاری کوں سݙینے آہدن مفت ݙیو چا، پیسے تاں ہن کائنا۔ اساں آکھیا ہݨ مفت کیویں ݙیوں، اساݙے وی تاں خرچے تھئے پئے۔ او آہدن مفت ݙیو چا، پیسے کائنی۔ میں آکھیا اے تاں کوئی ڳالھ نہ تھئی۔ حالات او بݨے کھڑے نا کہ ݙاڈھے حالات خراب ہن۔ مفت گھنݨ واسطے او وپاری آہدن ݙے ݙیو، لیکن پیسے کائنی۔ اساں آکھیا اے تاں کوئی ڳالھ نہ تھئی، مفت ݙیو، ساݙے اتنے خرچے تھئے پئے، تہاکوں مفت ݙے ݙیوں۔ جوان آیا کھڑا ایݙے میرے پاسوں مکی وڈھݨ، اوندا پتہ کرینا بھئی ڳالھ اے ہے، ذرا خیال رکھیں، ٹانڈاں نال چھلیاں ملیاں نہ ہوون، اڳے تاں کوئی گھندا نہیں۔ تے باقی چھلی کھڑائی ویندے، میں ہیں واسطے آندا پیاں نا، ݙیکھݨ آندا پیاں اوکوں۔ چھلیاں تاں حالی اوویں نال کھڑی ہن۔ میں ہیں واسطے آیا نا۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت؟ ٹھیک۔ آئے؟ کون؟ توں آئے، میں کہے؟ جی ہاں، آ ڳیا۔ چھلیاں تے وچ اڳیرے سویلے ہن، ٹانڈاں دے وچ چھلیاں۔ چلو، ہݨ مت وڈے ڳالھ۔ ہیں؟ کیا کراں؟ ݙاتری۔ ݙاتری ݙیواں؟ ہاں۔ ݙاتری تاں ہݨ میں کائنی جایا، میں تاں تیکوں ݙٹھے بھئی عاشق آیا کھڑے گھا، ایہو مکی وڈھݨ۔ تے ونڄاں خیال رکھاں بھئی کوئی ٹانڈے نال چھلی نہ رہ ونڄے۔ ول ہݨ کے بݨسی؟ میں کیا کر اور میرے در منہ کر تے ڳالھ کر نا۔ ہیں؟ اچھا، ٹانڈا ݙیکھ گھناں؟ ہاں۔ ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ݙاڈھم دے، یعنی کہ خیال کر دے یار۔ اڳے کوئی وپاری گھندا نہیں، او آہدن مفت ݙیو چا، پیسے کائنی۔ اچھا، مفت دا۔ اوہا ڳالھ تاں انہاں کوں کیتے، میں آکھیا اتنیاں محنتاں کیتیاں سے، 4 مہینے محنت کیتی رکھی سی، تہاکوں مفت چا تے ݙے ݙیوں۔ او آہدن پیسے کائنی۔ ہاں، ٹھیک، پیسے کائنی، پیسے دے۔ اچھا۔ چلو، اللہ خیر کرے، چھلیاں ݙاڈھم دیاں کر تے نا پٹیاں۔ کیتی ہے؟ او ݙندالی نال نا، اے کبوتر پچھاں ہٹا۔ ہاں، اے کبوتر پچھاں ہٹا کے۔ پچھاں ہٹا۔ پچھاں ہٹا، پچھاں ہٹا۔ ہاں، پچھاں ہٹا۔ پچھاں ہٹا آ ڳئے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ کھڑکار نہ کر، ہک منٹ کھڑ ونڄ۔ 4 مہینے، پورے 4 مہینے، یعنی کہ نا مکی تے ایندی خدمت کیتی سے۔ اچھا، اوندے توں بعد کوئی چیز وی ہے نا، بندہ شہروں لوݨ ویندا ہے، کپڑا ہے، تاں ریٹ the طے کریندے، تاں او جیڑھا دکاندار ریٹ ݙسیسی، ساکوں اوہو ریٹ ݙیوݨا پوسی۔ اچھا، سبزی ہے، جو کچھ وی ہے، بندہ شہروں لوݨ ویندا ہے، ریٹ جو ݙسیسن، ہوں ریٹ تے گھنسوں۔ باقی رہ ڳئی زمیندارے والی ڳالھ۔ اساں یعنی کہ اے واہی دا کم آ ڳیا زمیندارے اچ۔ اساں کرینے کوئی چیز وی ہے نا، ایں مکی ہے، گندم ہے، جو چیز وی لوݨ وینے، جو دکاندار ریٹ ݙسیسی، ہوں ریٹ تے انہاں کوں پیسے ݙیسوں۔ اچھا، جٹ دی تے کوئی ڳالھ ہی نہیں مندی۔ جس ٹائم ہݨ ساݙا ٹائم آیا بھئی مکی فروخت، یعنی کہ ویچݨ the time آیا بھئی مکی ویچݨی سے اساں، تاں وپاری آئے، انہاں اتھوں چیک کیتی، اتھوں چیک کیتی، اے گلا ہے، اے سنا ہے، یہ وہ، سو انہاں نے نخرہ کیتا، انہاں نے ریٹ لاوݨا ہے، انہاں اپݨا ریٹ لاوݨا ہے، اساں انہاں دے ریٹ تے ایگریمنٹ تھیوݨا ہے۔ لیکن ساݙا یعنی کہ اساں انہاں کوں آکھوں نا بھئی اتنا ایک تھوڑا جیہا یعنی کہ ریٹ کم ہے، ذرا ودھا گھنو، نہیں، انہاں اپݨی مرضی کرنی ہے، انہاں اپݨی مرضی نال گھننا ہے۔ لیکن ساݙا 4 مہینہ دا یعنی کہ پورھا کیتا کرایا، اساں ڳل تے ہتھ رکھ تے ٻہہ ریہوسے۔ بھئی کیا ہے؟ او اینڈ اچ ایہا ڳالھ آ تھئی، جیڑھا ساݙا نصیب ہئی، ساکوں مل ڳیا۔ نصیب، نصیب والی ڳالھ تے رہ ڳیا، لیکن اے وی ہے نا، زمیندار دا جتنا ایک پورھا کیتا ہویا ہوندا ہے، اوکوں اتنا ایک تاں حساب کتاب ملنا چاہیدا ہے۔ 15,000 روپے دی بوری ڈی اے پی دی، 15,000 دی بوری ڈی اے پی ہے، لیکن ایہا ڳالھ 12,000 دی کر ݙیون، لیکن کائنا، جٹ گھنݨی ہے، لازماً پاوݨی ہے، لیکن حالت اے ہے، مکی چھلی پئی ہے، سارا حساب کتاب دی ہے۔ جیڑھے وپاری کوں سݙینے بھئی کوئی کتنا ریٹ لیندے، کوئی 2200، کوئی 2300، کوئی یعنی کہ نا 2100، بھئی اے ریٹ، بھئی ٹھیک ہے، پئی رہوے، حالی نہیں لیندے۔ اے حالات ہن، اے یعنی اے میل یار ہݨ توں۔